اور پانی وی جیہڑا وے او 1200 کراس کری گیا وے۔ اس نے پر وی جناب کافی زیادہ خدشات ہن جیہڑے او وی اے شروع ہوئی گئے ہن۔ کھڑی شریف والے پاسے زلزلہ وی آیا۔ 1200 تو اوپر جیہڑا نا واپڈا کی پانی نہیں کھڑنا چاہیے نا۔ میرپور نے اندر کتنا ضروری ہے ایئرپورٹ، اکثر جیہڑا نا اس نے پر اساں ڈسکس کرنے ہونے۔ اس جگہ پر اگر ساڑا میرپور نا جیہڑا ایئرپورٹ ہے، انٹرنیشنل ایئرپورٹ میرپور جیہڑا، اگر اس جگہ پر بنایا جائے، ماڑی اپنی ایک ذاتی رائے ہے، تساں نال میں شیئر کری رہیا ہاں، کیونکہ ایہہ جگہ جیہڑی ہے نا، ایک تاں اساں کی میرپور تو جیہڑا نا، تے اس جگہ پر اگر ایئرپورٹ بننا وا میرپور نا، تے اس نی جیہڑی رائلٹی ہے نا، او اساں کی ملنی چاہینی ہے، میرپور کی ملنی چاہینی ہے۔ جس طرح کہ میں تساں کی ایگزامپل دینا کہ جیہڑا منگلا ڈیم ہے، ویسے تساں نا کیا خیال ہے؟ ویسے ایک ماڑی پرسنل رائے ہے، کیونکہ ایہہ جیہڑا ایریا ہے نا، تساں وی اس جگہ پر گزرنے ہوسو، تے ایہہ ایریا جیہڑا ہے نا، اساں نی جیہڑی میرپور انٹرنیشنل ایئرپورٹ نی جیہڑی ضرورت ہے نا، اس کی پورا کری۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے سونا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پے ہو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ جناب، اج نا جیہڑا ٹائٹل تے تھمب نیل تکی تساں کی اندازہ ہوئی گیا ہوسی، بالکل جناب میں اج جائی رہیا ہاں اسلام آباد ایئرپورٹ پر۔ کیاں جائی رہیا، ایہہ جیہڑی ہے نا ڈیٹیل تھوڑی دیر بعد تساں نال شیئر کرساں اگے جلی کے ولاگ وچ۔ تے چلنے آں، سٹارٹ کرنے آں اج نا ولاگ۔ سب تو پہلے تساں کی جناب گھرے نے چھتا پر لے کے جلنے آں، تے تساں کی اتھوں جناب ٹاپ نا ویو وی کراساں۔ تے سب تو پہلے جناب تساں کی اپنا پروجیکٹ جیہڑا نا او وی تکاساں، کیونکہ پروجیکٹ جیہڑا تساں کی پتہ ہی نا ہر ولاگ وچ نال ہی ہونا میں۔ تے اج اتھوں ٹاپ اپروں تساں کی ویو کراساں، تے اس تو بعد جناب اساں اپنے سفر نا آغاز کرساں۔ تے نالو نال جناب تساں رہنا میں، اور باقی جیہڑی ڈیٹیل ہے نا اگے جلی کے نالو نال شیئر کرساں۔ بہوں زبردست ولاگ ہونے والا ہے۔ اس نے چ جناب نا کافی زیادہ چیزاں جناب اج ڈسکس کرساں، اور رستے جانے نا جیہڑا ایئرپورٹ نے حوالے نال وی کافی اہم گلاں جیہڑیاں ہن او اج نے ولاگ وچ ہوسن۔ تے کمپلیٹ ولاگ تساں تکنا ہوئے تے تساں ساریاں نا بہت بہت شکریہ۔ تے ویلکم آخنا جناب اج نے نیو ولاگ وچ۔ جی جناب، ٹاپ اپر آئی گیا واں گھرے نے، اور تکو ہاں جناب کتنا خوبصورت جا ویو ہے۔ اس تو پہلے وی تساں ماڑے ولاگ وچ اکثر اے ویو تکیا ہوئے۔ میں کہیا اج جائی رہیا جناب اسلام آباد ایئرپورٹ، تے پل ہے نا جیہڑا، اس کی گھرے نے چھتا اپر وی تکی لینے آں۔ کیا خیال ہے؟ تکو ہاں کیسا ویو لگی رہیا۔ پانی نی وجہ تو جیہڑا نا اس پورے ایریے چ جیہڑی ہے نا رونق لگی گئی ہے۔ ویسے جسلے پانی لتھیا ہونا نا، اس لے اتنا خاص ویو جیہڑا او نہیں ہونا۔ اور پانی وی جیہڑا وے او 1200 کراس کری گیا وے، جس طرح کہ تساں کی پتہ وے۔ اور اس نے پر وی جناب کافی زیادہ خدشات ہن جیہڑے او وی اے شروع ہوئی گئے ہن، کیونکہ گزشتہ دناں چ جیہڑا نا کھڑی شریف والے پاسے زلزلہ وی آیا، جھٹکا ہویا کوئی، اس نی وجہ تو جناب کافی زیادہ جیہڑا نا اس نے پر بحث ہوئی رہی ہے کہ 1200 تو اوپر جیہڑا نا واپڈا کی پانی نہیں کھڑنا چاہیے نا۔ اس نے پر انشاءاللہ نیکسٹ کسے ولاگ چ اس نے پر ضرور گل کرساں۔ اچھا، ہن جلنے آں تے تساں کی اے ویو میں تکانا سی، اس وجہ تو میں تساں کی چھتا پر لے کے آندا وے۔ تے ہن جناب سامان شمان رکھنے آں گڈی چ، تے فیر جناب اپنے سفر نا جیہڑا نا او آغاز کرنے آں۔ تکو جی بلی مانو۔ کالی بلی رستہ کٹ گئی ہے۔ واقعی جی، کالی بلی آ گئی ہے جناب رستے چ۔ ہیلو۔ او، اندر جا رہی ہے۔ عبدل، آپ کے پاس آئی ہے یہ۔ عبدل، یہ آپ لے کے آئے ہو؟ اوئی۔ عبدالاحد، یہ آپ سے ملنے آئی ہے لگتا ہے۔ ہیں؟ وہ دیکھو، وہ دیکھو، اندر جانے کی کوشش کر رہی ہے۔ دیکھو جی، مانو بلی آئی گئی ہے۔ دیکھو، کیوٹ جا بیبی۔ واہ۔ باقی جناب، میں ٹاپ اپر گیا سو، تے سامان وغیرہ جڑا نا، او رکھی چھوڑیا گڈی چ۔ تے باقی ہن جناب، باقی اچھن تے پھر جناب تساں نال ملاقات ہونی ہے۔ اچھا، دوسرے نمبر یہ ہے کہ موسم نی اگر تساں کی صورتحال دساں نا، شدید ترین جڑا نا حبس ہے اور گرمی ہے کہ نہ پوچھو۔ 2 منٹ سا میں اوپر ٹاپ اپر گیا اور برا حال ہوئی گیا جناب پسینے نال۔ تے ہن جناب، اچھو جلنے آں، اندر بہنے آں، چاہ شاہ پینے آں، تے پھر جناب انشاءاللہ اپنے سفر کی کنٹینیو کرنے آں۔ سیاسی گروپ کدے بھی نہیں۔ ہاں جی، نہیں، نہیں جی، نہیں۔ بیوروکریسی نہیں کرو نا، پوجا پاٹ کرو نا، تو وہ جناب پھٹ کم کرنے ہیں۔ وہ زندہ باد ہے، پھر ادھر کیوں جانے ہیں، مسلم آباد کیوں جانے ہیں؟ احسان نہ لینے۔ احسان۔ جان دیو پچھے، جان دیو اس ویلے۔ منگلا چیک پوسٹ تکن لگے اساں۔ ٹائم جیہڑا تقریباً 6:30 ہوئی گئے شام نے۔ ادھر دیکھو کیو کس طرح ختم کرنے ہیں بندے۔ کتنی غلط گل ہے ویسے تو، کتھوں گیا تو کتھے جائی کے بڑی گیا۔ یہ دیکھو۔ یہ دیکھو۔ اے تساں ایریا تکنے پے ہو جناب، پنڈوڑی۔ اے جناب، اساں ہن پہنچی آئے ہاں نکودر۔ نکودر بائی پاس ہے اور اتھوں اساں بائی پاس جناب پھاٹک کراس کرساں اور جی ٹی روڈ نے اوپر ٹچ ہوئی جاساں انشاءاللہ۔ میرپور نے اندر کتنا ضروری ہے ایئرپورٹ، اکثر جڑا نا اس نے پر اساں ڈسکس کرنے ہونے ہیں اور اکثر ولاگ جڑا ہے اس نے وچ بھی میں یہ گل کرنا ہونا کہ جناب میرپور نے اندر جڑا نا ایئرپورٹ کتنا ضروری ہے اور جڑے ساڑے تارکین وطن ہیں، انہاں کی کتنی زیادہ پرابلم اور کتنی زیادہ مشکلات ہونی ہے۔ اور میں جس لے اس جگہ پر گزرنا ہونا نا، تے ماڑے ذہن چ اکثر یہ خیال آنا ہونا، میں تساں نال بھی اج شیئر کری رہیا، قدرتی اج میں اس جگہ پر جائی رہیا ہاں۔ اور میں تساں کی دساں کہ اے جڑا سامنے جڑا تساں ایریا تکنے پے ہو نا نکودر بائی پاس نا، اے ایریا جڑا وے نا، میکی بڑا پیارا لگنا وے اور بالکل پلین ایریا وے۔ اور اگر فیوچر وچ اس جگہ پر اگر ساڑا میرپور نا جڑا ایئرپورٹ ہے، انٹرنیشنل ایئرپورٹ میرپور جڑا، اگر اس جگہ پر بنایا جائے، اے ماڑی اپنی ایک ذاتی رائے ہے، تساں نال میں شیئر کری رہیا واں، کیونکہ اے جگہ جیڑی ہے نا، ایک تاں اساں کی میرپور تو جیڑا نا تقریباً 15 تو 20 کلومیٹر نی ڈرائیو ہے، اور اے جیڑا ایریا ہے نا، اے بالکل پلین ایریا ہے، اور اس نے پر پہلے بھی جیڑا نا کچھ نہ کچھ ورکنگ جیڑی ہے اس جگہ پر ہوئی بھی ایئرپورٹ نی، اور اس جگہ پر اگر ایئرپورٹ بننا وا میرپور نا، تے اس نی جیڑی رائلٹی ہے نا، او اساں کی ملنی چاہینی ہے، میرپور کی ملنی چاہینی ہے۔ جس طرح کہ میں تساں کی ایگزامپل دینا کہ جیڑا منگلا ڈیم ہے، اس نا جیڑا ایریا ہے، او تے آزاد کشمیر نے اندر ہے، جس طرح کہ او کشمیر نے اندر ہے منگلا ڈیم، اور اس نی رائلٹی جیڑی ہے او پاکستان کول ہے۔ اسے طرح اگر اس جگہ پر اگر ایئرپورٹ بننا ہوئے تو اس نی رائلٹی جیڑی ہے او میرپور کول ہونی چاہینی ہے۔ بے شک یہ ایریا جیڑا ہے او پاکستان نا، لیکن اس نی رائلٹی جیڑی ہے نا او میرپور کی دینی چاہینی ہے۔ ویسے تساں نا کیا خیال ہے؟ ویسے ایک ہماری پرسنل رائے ہے، کیونکہ یہ جیڑا ایریا ہے نا، تساں بھی اس جگہ پر گزرنے ہوسو، اور اکثر جیڑا ہے تساں جس لے تو گزرنے ہوسو، تساں نے مائنڈ وچ یہ چیز اچھنی ہوسی، کیونکہ جیڑا ساڑا ایریا ہے نا، اس ایریا وچ تے پلین ایریا جیڑا ہے بہت گھٹ ہے ویسے۔ اگر تساں اس لیول نے ایریا نی اگر تساں گل کرو کہ جتھے انٹرنیشنل ایئرپورٹ جیڑا بننا ہے، تے ویسے تساں نی کیا رائے ہے؟ اے ماڑی ایک ناقص ہی رائے سی جیڑی میں تساں نال شیئر کیتی، اور بہوں عرصے تو جیڑا نا اے آئیڈیا ماڑے ذہن اچ سی، لیکن کدرے کوئی ٹائم نہیں سی ملی رہیا، اور میں سوچا کہ کیاں نہ جیڑا اس ایریا چ جاواں کدرے، تے نال تساں کی اے ایریا بھی دساں، اور نال جناب نا اپنا جیڑا آئیڈیا نا، او تساں نال شیئر کراں۔ تساں لازمی جیڑا اس نے پر جیڑا فیڈ بیک دینا ہے مکی۔ اج میں قدرتی اس جگہ پر گزری رہیا ساں اور ہے بھی میں ایزی ساں، کیونکہ ڈرائیو نہ کری رہیا، کیونکہ ڈرائیو کرنے جیڑا نا پھر مشکل ہونا، میں اتنا ایریا جیڑا نا اس نی کوریج کرنا اور اس نے پر بولنا بھی۔ تے اے ایریا جیڑا ہے نا، کافی اساں نی جیڑی میرپور انٹرنیشنل ایئرپورٹ نی جیڑی ضرورت ہے نا، اس کی پورا کری سکنا میں۔ ویسے ماڑی ایک ناقص سی رائے ہے، ماڑی پرسنل رائے ہے، تے میں جیڑی تساں نال شیئر کری رہیا۔ اگر تساں اس نے پر کچھ بانا چاہنے ہو، تے تساں بالکل جناب اس نے پر کمنٹ کری سکنے ہو۔ اور اسپیشلی جناب منیر خان پوری صاحب اگر تکی رہے تے بھائی جان، اے ماڑا ذاتی جیڑا نا ایک مشاہدہ سی، تے او میں شیئر کیتا ہوا ہے۔ ویسے تے جناب میں جس طرح کہ منگلا ڈیم نی میں تساں کی مثال دتی ہے، اس نے وچ بھی سیم اوہے صورتحال ہے۔ تے اگر تساں کی اے آئیڈیا پسند آیا ہوئے تے تساں تاں بھی کمنٹ کری سکنے ہو، اور اگر اس نے وچ کوئی جناب عذر ہویا تے تاں بھی جناب تساں مکی بائی سکنے ہو۔ تے ہن اساں پہنچی آئے آں جناب پھاٹک اپر۔ لکیلی جیڑا نا پھاٹک کھلا ہوا ہے، اور اس جگہ پر بھی جیڑا نا بائی پاس نی بڑی شدید ضرورت ہے، نہیں تے اکثر بندے جیڑا ہے تے ایمرجنسی ہونی ہے کوئی، یا خدا نخواستہ تساں کی پتہ ہے نا کہ ساڑے جیڑے ہاسپٹل ہیں انہاں نی کیا صورتحال ہے۔ خدا نخواستہ اگر کوئی زیادہ کریٹیکل صورتحال ہونی ہے تو اس بندے کی جناب نا باہروں باہر ہی جیڑا نا پنڈی بھیجی چھوڑنے۔ تے اس جگہ پر جیڑا پھاٹک بند ہونا نا، تے کوئی بھی جیڑی انسانی جان ہے نا، اس نے سم ٹائم جیڑا نا کچھ منٹ جیڑے ہونے نا، او بھی بڑے قیمتی ہونے۔ تے تساں کیا آخنے ہو ویسے اس نے بارے چ؟ جی ٹی روڈ پر انٹر ہوئی گئے اساں، اور تکنے پے ساں کہ جیسے ہی اساں بائی پاس پر ٹچ ہونے آں، تے پہلے تھوڑا نا جانا پینا وا جہلم آلی سائیڈ پر۔ اور پھر نیکسٹ جیڑا یو ٹرن ہے نا، تھوڑا دور پئی جانا وا۔ ویسے ہے کہ پہلے تو ڈائریکٹ جیڑا اتھوں پار ہونے سن، لیکن ہن جیڑا نا او ایریا بند کر چھوڑیا ہوا ہے، اور اچھنے تاں اساں اتھوں انٹر ہوئی سکنے آں، لیکن جیلے جانے آں نا تے پھر کافی بڑا یو ٹرن ہے، تکنے پے نا۔ اس ٹائم نے اساں چلن لگے اور اے جیڑا یو ٹرن آیا ہوا ہے، اور ہن اساں جناب اتھوں ٹرن ہوئی کے تے اپنی سائیڈ ہوئی جاساں۔ ہن پہنچی آئے ہاں جناب دینا بازار۔ اور آہستہ آہستہ جیڑا نا اندھیرا پینا سٹارٹ ہوئی گیا ہوا ہے۔ اساں انشاءاللہ 9 بجے تک ٹارگٹ ہے کہ انشاءاللہ پہنچی جاساں۔ اس تو اگے ہوئی سکنا کہ سائیڈ ویو جیڑے نے اساں نہ تکی سکو، کیونکہ اندھیرا ہو جاسی۔ تے پھر انشاءاللہ تساں نال جتھے سٹاپ کیتا رستے چ اگر، تے اتھا گپ ہوسی، تے پھر اس تو بعد انشاءاللہ ایئرپورٹ پر پہنچی گئے۔ جس طرح کہ تساں کی پتہ کہ بڑا اچھا ایک اقدام ہویا ہوا ہے، جڑا گورنمنٹ آف پاکستان جناب ایک بڑا سنگ میل عبور کیتا ہوا ہے کہ 5 سال تو بعد جڑا ہے نا دوبارہ تو پی آئی اے نی سروس جڑی ہے او یو کے چ جڑا بحال ہوئی ہے۔ پہلے یورپ وچ بحال ہوئی سی، اور پھر جس طرح کہ تساں کی پتہ نہیں کہ انگلینڈ جڑا او یورپی یونین وچوں باہر نکلیا ہے اور یورپ تے اجازت دے چھوڑی سی اور او فلائٹاں جڑیاں نو کنٹینیو ہوئی گیاں سن، لیکن ہے کہ یو کے سیکٹر نیاں جڑیاں فلائٹاں سن نا، او جناب بند سن۔ تے انشاءاللہ میں تساں کی عنقریب جڑا نا ایک ولاگ بناساں اور اس نی میں ورکنگ جڑی ہے نا، او ساری مکمل کیتی ہوئی ہے اور اس نے چ تساں کی ساری ڈیٹیل دساں کہ فرسٹ جڑا ہے او کہڑے ایئرپورٹ پر جڑیاں نا پی آئی اے نے فلائٹاں جائی رہیاں اور اس تو بعد جڑا نیکسٹ جڑا نا باقی جڑے ایئرپورٹ ہیں، انہاں پر کدوں فلائٹاں چلسن، کیونکہ تساں کی پتہ نہیں کہ سٹارٹنگ جڑا او مانچسٹر ایئرپورٹ کری رہے نے اور برمنگھم اور لندن جڑا ایئرپورٹ ہے نا، اس نے پر تھوڑا ٹائم بعد فلائٹاں شروع ہوسن، او بھی انشاءاللہ تساں کی ڈیٹیل دساں۔ اور اس تو بعد جناب باقی اس نا جڑا اس وقت جڑا سسٹم وچ کرایہ آئی رہیا ہے، او بھی تساں نال شیئر کرساں۔ انشاءاللہ کمپلیٹ ولاگ بناساں اور اس نی ساری ڈیٹیل جڑی او تساں نال شیئر کرساں۔ کیونکہ ماڑے جڑے میکسیمم جڑے ماڑے ویورز ہیں اور ماڑی جڑی یوٹیوب فیملی ہے نا، او اوورسیز ہے اور ماڑی کوشش ہونی ہے کہ ہر اس ٹاپک کی ٹچ کیتا جائے اور اس نے پر پہلے میں ورکنگ اپنی جڑی ہے نا، او مکمل کرنا اور اس نے پر اچھے طریقے نال جڑا ہے او ساری اپڈیٹ مکمل کری کے پھر اس نے پر میں ولاگ بنانا وا۔ ویسے ماڑی او عادت نہیں ہے، نہ ماڑی اس طرح کدے بھی میں اس تو پہلے کیتا ہوا کہ کوئی بھی چیز ہونی ہے نا، اس کی ایک پراپر ورک کری کے تے پھر جناب اس نے پر جڑا نا میں ورک کرنا وا، اس نے پر پھر میں ویڈیو بنانا وا اور پھر تساں نال شیئر کرنا وا۔ جس طرح کہ تساں ماڑے رٹھوا ہریام برج نے ولاگ تکنے ہو اور اس وچ ماڑی کوشش ہونی ہے کہ جڑی اتھینٹک جڑی ہے نا رپورٹ اور اتھینٹک جڑے آئیڈیا ہیں، او تساں نال شیئر کراں کہ نیکسٹ اگوں کیا ہونے والا۔ باقی جڑا ایک ہوائی گلاں ہونیاں نا، او ماڑی کوشش ہونی ہے کہ کسے نال شیئر نہ کراں، کیونکہ پھر ایک بندے نا جڑا نا او اعتماد جڑا او نہیں رہنا بندے پر کہ اس بندے گل غلط کیتی ہے۔ اس واسطے میں کوئی بھی ولاگ بنانا وا، اس نے پر پراپر پہلے ورکنگ کرنا اور پھر اس تو بعد جناب نا او ولاگ جڑا ہے او میں تساں واسطے بنانا وا اور پھر میں اسی پبلک کرنا وا۔ تساں اگر ماڑی اس گلا نال متفق ہو تے تساں مکی کمنٹ کری کے بائی سکنے ہو کہ جی بالکل یہی گل ہے۔ تے باقی جناب، انشاءاللہ نیکسٹ ولاگ وچ تساں کی کمپلیٹ جڑا نا میں انشاءاللہ ڈیٹیل دیساں۔ او ولاگ ہے نا جڑا، او میں انشاءاللہ اسلام آباد ایئرپورٹ پر ہی بناساں، پی آئی اے نے ریلیٹڈ، اور تساں کی اس نے چ کوشش کرساں کہ کمپلیٹ جڑی اپڈیٹ ہے نا شارٹ جے ولاگ وچ، او مکمل اس نے چ ڈیٹیل جڑی ہے نا میں تساں نال شیئر کراں۔ باقی جڑا نا اج نا سفر ماشاءاللہ بڑا اچھا گزری رہیا ہے، اور کچھ کچھ بندے جناب اس نے پر آنسر کیتا ہوا ہے کہ میں ایئرپورٹ کیاں جائی رہیا ہاں یا کس کی چھوڑنے واسطے جائی رہیا ہاں، ٹھیک ہے۔ تے انشاءاللہ اگے جڑی گل تساں کی اے سرپرائز وی آؤٹ کرساں۔ اج جڑا نا تھوڑا جہا ماڑا دل کری رہیا کہ سرپرائز لئی کے تھوڑا جہا اگے چلی، کیا خیال ہے؟ باقی انشاءاللہ اگے جڑی گل تساں کی دساں کہ جناب میں کسی چھوڑنے سا جائی رہیا ہاں۔ تے کمپلیٹ ولاگ جڑا نا اج نا تساں تکنا ہوئے۔ تے ہن جناب انشاءاللہ تھوڑی دیر تک پھر دوبارہ تساں نال ملاقات ہونی ہے۔ جی جناب، پہنچی آئے ہاں گجر خان، تکنے پیو تاج پر رکے ہاں اور چاہ شاہ پیساں جناب، ہلکا پھلکا جناب کوئی کھائی پی کے نا، تو پھر انشاءاللہ اگے نا سفر۔ اور 7:30 جڑا ہوئی گئے شام نے، انشاءاللہ تھوڑا ٹائم ہی رہی گیا ہوا ہے۔ کوشش کرساں کہ جتنا جلدی جڑا نے تو فری ہوئی جاواں، تے پھر جناب تساں نال ملاقات ہوسی انشاءاللہ ایئرپورٹ پر۔ پنڈی چ الحمدللہ انٹر ہو گئے ہاں اور گیگا مال نے اپوزٹ سائیڈ تو جائی رہے ہاں۔ کوشش یہ ہے کہ ادھروں پنڈی آلی سائیڈ پر جائیے، کیونکہ اسلام آباد آلی سائیڈ پر جانا ٹائم کافی زیادہ لگی جانا۔ اللہ کرے کہ اس سائیڈ جڑا نا رش نہ ہوئے اس طرح۔ الحمدللہ جی، اسلام آباد انٹرنیشنل ایئرپورٹ پہنچ آئے ہیں۔ گڈی نیویں لگنی ہے۔ یہ تکے سارے سرے نال نہ لگے۔ اگلی گڈی اگے جان دے۔ ہاں، او لا، او تے او لا۔ نہیں، نہیں، بس نکل گیا۔ ہتھ لا لو۔ چلو جی، الحمدللہ۔ جی جناب، تساں سارے مناظر تکے ہن اور میرپوروں لے کے اتھے تک تساں ساتھ دتا ہوا ہے۔ تے ہن جناب، میں تساں کی دساں کہ ماڑے امی جی اور ماڑے ابو جی، او گئے ہن جناب انگلینڈ، اور بڑا سخت مرحلہ ہونا وا جڑا ایئرپورٹ پر سپیشلی ہونا، اور جڑا جدائی آلا مرحلہ ہونا نا، او بہت ڈاڈا ہونا وا۔ ویسے جڑا اچھنے آلے ہونے نا، انہاں نی تے اک بہت زیادہ خوشی ہونی ہے، لیکن جسلے جانے نا تے اس لے دل جڑا نا بہت زیادہ اداس ہونا وا۔ اللہ تعالیٰ خیر خیریت نال انہاں کی اپنی منزل پر پہنچائے، کیونکہ جڑا نا مجبوریاں ہونیاں جڑیاں لے کے جانیاں بندے کی، کیونکہ ادھر بھی الحمدللہ میری ساری فیملی ادھر ہے، بھائی ماڑے سارے ادھر ہن، ماڑی سسٹرز ہن، تے اس وجہ تو جڑا نا انہاں نی ملاقات واسطے بھی جڑا ہے انہاں نا جانا جڑا ضروری سی۔ تے دعا کری سکنے آں اور تساں بھی ساریاں دعا کرنی انہاں نی صحت واسطے، اللہ تعالیٰ انہاں کی بالکل ٹھیک ٹھاک رکھے اور خیریت نال مڑی کے واپس پاکستان آنا ہے اور اساں نال ملاقات ہوئے۔ تے اے سی جناب اج نا ولاگ، امید کرنا کہ تساں سارے کی بہت زیادہ پسند آیا ہوسی اور سارے تساں نے جڑا نا اتنا ساتھ دتا، تساں سارے نا بہت بہت شکریہ۔